بنا خود تو این دینه کی تو ولای نه کی یالس ولا هم سیاسی استراند بود گلیش و خراب تر نه انتیده همیج اجو فرقوی و این دینه که او خوازه همی برده بلا همون ودم تیده بیا تا نهوجی کار بیجه لی احتمال که هیا قرگوی بیالی خراب ببن نکار بیشه یعنی هیا ولی خوده برناده یعنی کیفا خودم کیفا کنگ هات یون دوی همی پوزمان به بیجه ام پوزمانی او نخو برنود گرک یعنی همی جیل لی خویدی در کبن و پشتگریوه بکن لی همه بکن جی بی فیده فیده و نوده دنگوی حتی اوروپا جی خلکت بیست بیست که نوله بله بیستن لی بله یعنی بیستن لی بله کرن نکورن و یعنی کورن و بارزا چهار ایساد بیجه یعنی بانگوازیامش هر کسی را با هنرمندین یعنی حوال ندمه و یا نه حوال جی همی جی یعنی مدوه لی ببن خواهی و پشتگریه بدنه ابخازیده سب استرانگ سب یعنی سیاسی گه کلامین کردی ابخازیزا حق نکیه ندمه مدوه لی ببن خواهی در یعنی بلگی بده بردان باش یعنی بی بردان امتخازی بی بردان لی بلی اولا خودی جا نچوی هیچ من ندید راسته دویره از نکا از عربا در گیشت بس نکا بچه اما تو بریای بکنی تو بیری ما قنده که جگر ها منالی اولا خودی جا نیزی بیا چکا گره کچا می گرتی گرتی گهده سب و کلام کردی از خواهجی محل از تدی خود از استران بیشه و گل گنده جه حوالین مهین لبله بلگی وی وی ام نکاری سیاسکین مالی او بیجی او نخو خودی نو ام جی گرتی بی تو زانی چه دیوان دنگ بیجه و ام بیجی و ام پروگراما چیتکی و ام ویدیو چیتکی رو ایله بیجه پایزه در وقتی تنگه او او ای آی آب گه جلالا چکا بینو آوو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 و
ولا وزن جتر کبر نبلند بدم و خط است جن مرا بنه خودی آخ با دیوار قبر را بگیر زنجار و زنگه بای ایلمن ایلمن ایلمه آه گرگن ایست که بلنده شو بانی بیمی آه خمل گر آشق و گرده آب خویسار برف شاشرگز پیل سر خوابرانی بی گرگ بیجه کچی گه حیمالات خرابه آخ بانه چابه تشخوراشو بلگه آخ باقه چه حاجه ای گل سبحانی بی